عوز السلام تنا تقبلنا إذا يوتيوب قناة تعذبتنا خميت نحن زوان زدلنا يوم زينات تحجلكم قريبا لغون مكتالكم بغبر عدم أن في النوم على تو زينات من تغبت حكم لايك شير سبسكرايب مقبار يترسعوا ناي كدام منسر ناي مرا أفريقيا وقديات أمهر ناي كدام بريزيدنت جزيهم محدار تجرين أتوقيتا شورا دعلا وزجبر وحبريتا إنها تزرع والليو ناي سلام سمعنا تكمون أوش طفل اللي زركوا أبومبر حوحات دكتور دبرت إنجرم كيل زملكت أزرار وتقديات آل علم له بتوسخنا أزرار وتقال محتة الجزيرة زملكت دماء سقطهم سيرة ملو زا أفريكان ريبورت أوزس فرط صحف بزحات تقديات العلم له جيتاچو سمعنا تبروتوريا خنات دوب بيليو بوليتيكا جنازمة السلام إنها فرسيو أب تحت زبل أرست أوزس فرط صحف أب تجريز نبر خنات عزيز بز حزن قطعن زي تودوا قديات قديفو سلاز حلف زخون هزبا وزت زحلفن حزن نكمل علي ترفن نايز مرايا دما افال جزيره هيد تو هيد مس حسن زغبركو صانحت مرايا يلم اب ايثيوبيا خونن ايثيوبيان سلا ايثيوبيا تمرت مها بزلمود بزحات ايثيوبيان زي كون وجنات قال محتم معبل العلي يلم املكتم قاليو ملس زتبز نبر مخان حبيرم قاليو ملس دما اقال عنيرو عويلم يدمطو زنبرو كركرات انا سلا زولكم نجر زي كون استفرالاي وجلتات تسمع بريتوريا انتي كون لهم كم زدليو زراي نيرم دحرت قال محتت ابزلو معلت دغفتين خونه تقامتي نقانا اتزت نستفالالي زغاچون ترغم هيوم يوم إلهم اتم امهار قدامي مستر وحدات تقامتي بغزي خوينات كاب زاروم زنوركو زتتات موصين لزون قانقام متقامن نساتم نعي كاب زهاون علامه كم كحدت زقطر وي مسل انا نزي عملها خطا ايقبلن قانقاي كاو قانقا خونات نلعل لزب انت خوين سلام دليت لزلنيو سلام كم مفكر زيكونس نهزبي كم زلن غديتا سلازقطرو يخبلو اتغيتاچو ريم غيتاچو وسيقم دما ابتغراي عمل ايثيوبيان بوليتيكا هلاوي كم دليت زترغم خوينو سبات تسمع خطعمهم كله يتقسوا دس يولم مسخون دما ينعقوا بريتوريا نتي استسابر خل نمرقا كم معقف كم موساد نلعلي اوش او بوليتيكاوي مفحفح خمت قعت مسارحي يقبر الليلهم ابناي قربا غزي تاريخ ايثيوبيا ازدي اعناو زنبر خويناتن ابز قارص دحر 3 عامتاتون زلاق سلام حزون مول اغرو دو يبلن ابتكمت 23 كساب حدار كل 2015 عام تمرت كم قططر ايثيوبيا استدارار درس معنت بريتوريا اب زمناو بوليتيكاوي ايثيوبيا عاويو طيت كاب زلوم دبلوماسياو عاوتات حدايو اتسمع عزي بزحات سبات هيوتهم زسانن مليونات زفناقلم كينات دو بيليو مسمرات او حجزن كفتيو مسرتاو اغلغلوتن ببقروكم لسو اخيليو خبلو اتم ناي قدم بريزيدنت خلل اطنعتم يوم حجينا خابزي بستصارار بريتوريا خاب قلولا موطي منغدي كم خون لعل زي تفتحوا سبراتات كاب كل لعل دما دحر خوينات زلنا ايثيوبيا بوليتيكاو سرعات من يقواطرو زبل قالسي زنصبارق مستيات خوين الليلم جيتاچو بزملختم علاو زغبرو ناي قدم قالستم دكتور دبرت انجر ميكائيلن اب تسمعوان زلا اخو ملختي الله زبلو وي دبرتين كاب تسمع حدا معلت اقدم سمع بهصوص يفرم اب تبي خناتات ينازلنا زبل ملخت ليكم اذا ملختنا عيطراي سلاخ اينبرن ني امريكا لوخن مايك هامرن ون استلاخ نيرو انا ونسخم زلخم وصقم يرداني نحنا ون ابز صقم ينازلنا بمال ندبرتين ملسي وي جيتاچو خمز غلصو تسمع يفرم تبايلو ابز حسبو زنبرن صباحيتو حدار كلته دبرتين ابوتا زلخناتات كندي زاكل حدغنيا مخانه زغلص كال ملخت لاخ ناي دبرتين ملخت سلام عدغراتن بصلاتن ايد كتودق ጫፍ ምስ በጽሐት ናይ ግጭት ምቁራጽ ስምዕነት ሎም خفرم ተተኻይሉ ጽብቆዩ እንተ ዘይኮይኑ ግና ከመይ ምክልኻል ከም ንቕጽል ስትራቴጂካዊ ውሳነ ሎም ምሸት ወሲና ተግባር እንጀምር ኢና ዝብል እዩ ድሕሪኡ ኣብ ትግራይ ብዝተዋሃቡ ብዙሓት ርእይቶታት ጉጅለሉ ኹን ወልቃይትን ሕሊፉ ንምሃብ ከም ዝደሊ ወይ ድማ ሕገ መንግስታዊ ናይ ዶብ ሕቶታት ከም ዝሓደገ ይዛረቡ ኮይኑ ግና ሓቂ እዚ ኣይኮነን ኢሎም ጌታቸው መልኪቶም ኣብ መወዳእታ ሰዓታትን ምፍራም ዝተቃረበ ፌደራል ወገን ነይሩ ንሳቶም ካብ ጥንኩር መርገጽ ምፍጋስ ይደራደሩ ነይሮም ኣብ መበል 11 ሰዓታት ጉጅለሉ ፌደራል መንግስቲ ናብ ቅድሚ ዝጣሽ ግዚያው ምሕዳር ክልል ኣወል ቃይትን ራያን ስልጣና ከም ዘይህልዎ ዝገብር ቃል ንምእታው ፈቲን ነይሩ ንወገን ትግራይ እዚ ዓንቀዝ ፖለቲካዊ መልክዕ ተቐባልነት ዘይነበረ እዩ ትግራይ ወይ ሕቶ ክትድግፍ ወይ ድማ ካብቲ ድርድር ክትወፅእ ዘገድድ ነይሩ እቲ ቃላብ ትስምዕ ውሽጢ እንተ ዝቕፅል ነይሩ እቲ ዘተናይ ምምካን ዕድሉ ሰፊሕ ነይሩ ስምዕነት ዝደሓነ ብሓደ ሓደ ጣልቃ ኣታውነትን ብቀዳማይ ፕሬዚዳንት ኬንያ ኡሁር ኣብይነት ትስምዕ ንምድሓን ምሕጋዙም ንገለ ዕርቅታት ዘይጥዕም ክኸውን ይኽእል ነይሩ ነገር ግና ሓቂ እዚ እዩ ክብሉ ኣቶ ጌታቸው ረዳ ኣጽንዕቶም እዮም ሰሞኑ መንግስት ኤርትራ ይወስዶም ዘለው ዘይተጸበናይም ስጉምታትን ተታሓይዙ ካብ ዝተፈላልዩ መንግስታት ዓለም ለኻዊ ትካላትን በርትዕና ተባሃለ ይርከብ መዝ ተታሓይዙ ናይ ሽውድን ሚኒስተር ጉዳያት ወጻኢ ማርያም አላመር ሰሞኑ ናብ ኣስመራ መምርሕን ምስ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ኤርትራ ዑስማን ሳሊሕን ዝመኸሩ ምዃኖም ተፈሊጡ መንግስት ኤርትራ ቡርቱዕ ምባል ዝቐጸለ ዘለና ዓመታት ብዘይ ፍርዲ ዝኣሰሮም ዜጋታት ኣከታቲሉ መልክዑ ምጅማር ስዒቡ እዩ ሽወደን ስደተኛታት ኤርትራ ተቐቢላ ካብ ተኣናግድ ዘለዋ ሃገራት ኣውሮፓ ሓንቲ እያ በዚ ድማ መንግስት ፕሬዚዳንት ኢሳያስ ኣፈወርቂ ብዘይ ፍርዲ ዝኣሰሮም እስራት
ንخلق زيغاتات تهاجر نيرترا قديفهم نخسدد زغددم خونتات ترف نخجبر اطبيقا تحت زنبره تهاجر مخانه حبريتا يغلص ናይ حبرات هاجرات كوميشن سو مسلات መንግስቲ ኤርትራ ብዝፈቀደና 18 ዓመታት ኣሲሮም ዝነበረ ዜጋታት ብቀረባ መፍትሑን ዘባራት ዕስጉምተ እዩ ብምባል ብሰሙን መግለጽ ምውጽኡ ዝከር እዩ እቲ ምብርታዕ ከም ዝተሓለወ ኮይኑ ሕጂውን እንተኾነ ካብ 10,000 ላዕሊ ከም ዝኾኑ ዝተገለጹ ብዘይ ፍርዲ ዝተኣሰሩ ዜጋታት መንግስቲ ፕሬዝዳንት ኢሳያስ እናተሓተ ይርከብ መንግስቲ ኤርትራ ጉጅለ 15 ተባሂሎም ዝፍለጡ ላዕለዎት ሰበስልጣን መንግስቲ ሓዊሱ ኩሎም ብዘይ ፍቃድ ዝኣሰሮም እሱራትን ብዘይ ቅድመ ኩነታት ንኽለቅቕ ሓቲቱ ኣለዉ ጉጅለ 15 ተባሂሎም ዝፍለጡ ላዕለዎት ሰበስልጣን ቅድሚ 25 ዓመታት ዝተኣሰሩ መንግስቲ ምሕዳራት ምምሕያሻት ንኽገብር ምሕታቶም ስዒቡ ዝነበረ ምዃኑ ጸብጻባት የርኢ እቲ ኮሚሽን ኤርትራ ዓለም ለኻው ናይ ሰብኣዊ መሰላትን ግዴታ ንኽተማልእ ምስቶም ሰበስልጣናት ርክብ ምግባሩ ከም ዝቐጸለ ኣካቲቱ ሓቲቱ ኣሎ ብግምት ሕቡራት መንግስታት ፖለቲከኛታት ጋዜጠኛታትን ናይ ሃይማኖት ኣቦታትን ተምሃሮን ሓዊሱ ካብ 10,000 ንላዕሊ ሰባት ኣብታ ሃገር ብዘይ ፍርዲ ተኣሲሮም ይርከቡ መንግስቲ ፕሬዝዳንት ኢሳያስ ሰሙን ብክልተ ዙር ወሰን እሱራት ዝለቀቐ ምዃኑ ይዝከር ናይ መጀመርያ ዙር ፖለቲከኛታት ብዝተፈላለዩ ጉዳያት ንኽልተ 10 ዓመታት ዝኸውን ግዜ ኣብ ቤት ማእሰርቲ ዝሕልፍ ፖለቲከኛታት ፍሉይ ክፍሊ ሕብረተሰብን እዮም ኣብ ካልኣይ ዙር ዝተለቀቑ ድማ ካብ ዝተኸተለ ሃይማኖት ምስ ተተሓዙ ዝተኣሰሩ እዮም በዚ ድማ መንግስቲ ብዘይ ፍርዲ ቤት መስርሕን ኣብ ወተደራዊ ቤት ማእሰርትን 18 ዓመታት ዝኣሰሮም 13 ሰባት ምልቅቑ ስድራ ቤቶም ወሓስ ከም ዝኾነዎም ጸብጻባት ቢቢሲ ኣመልኪቶም ካብ ማእሰርቲ ዝተለቀቑ እሱራት ነጋዶን ኣባላት ፖሊስን ከምኡውን ብዝተፈላለዩ ሙያዊ ዓውድታት ተዋፊሮም ዝነበሩ ክኢላታት ኮይኖም ብዘይ ዝኾነ መብርሂ ዝሓለፈ ሰሙን ዓርቢ 2018 ዓመተ ምህረት ከም መቆጣጠሪያ ኢትዮጵያ ተለቀቖም ምስ ስድራቤቶም ተሓዊሶም ኣለዉ ካብ ተወሳኺ ኣብ ካልኣይ ዙር ካብ መንግስቲ ኣፍልጦ ወፃኢ ሃይማኖትን ይኽተሉ ተባሂሎም ንዓመታት ኣብ ማእሰርቲ ጸኒሖም ዝነበሩ 98 እሱራት እውን ሰሙን ዝተለቀቑ ኩነታት ተራእየሎም ከም ጸብጻብ ቢቢሲ እንተኮይኑ ኣብ ኤርትራ መንግስቲ ኣፍልጦ ዘለዎ 4 ናይ እምነት ትካላት ጥራየን ንሳትን ድማ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስትያንን ካቶሊክ ቤተክርስትያንን ወንጌላ ሎታርያን ቤተክርስትያንን ሱኒ ሙስሊማን እየን እቶም እሱራት ተኣሲሮም ዝነበሩ ኣዝዩ ከቢድን እዮም ዝበሃል ዓል ኤሮ ተባሂሉ ዝጽዋዕ ጽኑዕ ሓለዋ ዝግበረሉ ወታደራዊ ቤት ማእሰርቲ ከም ዝነበረ እቲ ጸብጻብ ኣካይቱ ሕጂ እውን እንተኾነ መንግስቲ ኤርትራ ዝጀመሮ እሱራት ናይ ምፍታሕ መስርሕ ዝቕጽል በርትዕ ብምባል ዝቕጽል ዘሎ ጉዳይ ኮይኑ ይርከብ حوحات مال مشات علاو بزغور حدش مجلس اب لعل فيدرال منجست خستسمعوا منجست فيدرال ኢትዮጵያ بزغرو يوسدوم زلو سغومታት اب كل تግራይ لعل ኢኮኖሚያዊ ሰው አውቅሉላት የስዕብ ከም ዘሎ እዚ ድማ ናይ ሰላም ስምዕነት ሸለል ዝብሉ እዩ ኢሉ ሕወሓት ተመልኪቱ ፌደራል መንግስትን ትግራይ ዘቋረጸ በጀትን ናይ መንግስት ሰራሕተኛታት ማህያ ንኸይኸፍልን ከም ጥዕና ትምህርትን ቀረብ ማይን ዝኣመሰሉ ህዝባዊ አገልግሎት ንኽተኣጓጎል ምኽንያት ኮይነሉ ኢሉ ሕወሓት ክሰስሚዑ ብተወሳኺ ናይ ፌደራል መንግስት ምስተምት ርክብ ዘለዎም ኩባንያታት ብዘይ ዝኾነ ናይ ሕጊ መስርሕ ናይ ባንክ حسابهم أجدوا إلو خسيسو إذا سجومتات نايتهم كوبانيات سرح ملو بملو نختتعناغف بعصر أشحت قطر صراحة تنياتات مهايوم نخيرخو بمقار نبوزحات سدرابيتات حورات سبب نخبيدو إيكونومياوي تأجم أكالي عوامي لبريو منجسي إثيوبيا ناي تجراي نداد غربن مقداو سيعبونا هزب تعنات ترانسبورتنا إيكونومي كسغاسن محاورة أقلقلوتن نحادق أمبلانسن أقلقلوتن كاب ستاقاقل 10 طوارح قطير الليل حوحات وصيغم إذا مقاداتات نتقدمون دخم زنابر سواون إيكونومياوي خونتات زقاد دوان محواينا وصروع نمملاسن زقبر زلو تعرض قود يوم إلو أكاتيتو حوحات بز مقلت ناي بروتوريا سمع مولو بمولو بمخوار استقورو قاداتات كل علن لناي معقب محبر سبتو قداي تالك مئتاب مفتحي خهبو أصنعتيبو ኢትዮጵያን ሩሲያን በጉዳይ ኒውክሌር ወሳነ ስጉም ተበጽሐ ናይ ኒውክሌር ጻዓት መፈልፈል ዲዛይንን ምንዳፍን ተጀሚሩ ኢትዮጵያ ናይ ኒውክሌር ጻዓት መፈልፈል ንምህናጥን ምስ መንግስቱ ሩሲያ ምትሕባር ምምስራትን ይፍለጥ እዩ ክልቲአን ሃገራት ሕጂ ሓደ ስጉም ትዝኸድ ስምዕ ሰሙን ተፈራሪመን ኣለዋ ኢትዮጵያ ምስ ሚኒስተር ቴክኖሎጂ ኒውክሌር ጽናዓት ናይ ሚስተር ምሕላውን ስምዕ ፈሪማላ ኣዚ ድማ ናይ ተግባር መስርሕን ዝውሰድ ሓደ ስጉም ምዃኑ ተገሊጹ ብቀረባ ዝተጣየሸ ናይ ኢትዮጵያ ኮሚሽን ኒውክሌር ጽናዓትን ኮሚሽነርን ኣይተ ሳንዶካን ደበበን ናይ ሩሲያ ፌደሬሽን روستومان إنرجي بروجيكشن وانا دايركتور أندرين روستيفيكتن يوم نتسمع تفراريهم أبتصومن أموسكو ناتخيد زولو نايت كلتين هاجرات ناي مجمرة أخيبا ناي مستر محلاو سمع وي إندي تفراريهم كلتين هاجرات بتزرف زلون متحبر ناي مجمرة نيكلير صناعات مفلفلت أبيهم تتأنفت نمك التاف كالي حدث قمت مخاديو تسمع زملكت ناي نيكلير تكنولوجيا هاجراو دحنت نزملكت العلم مصراوي زحتت مخانو تكنولوجيا مكفال زسمع معن هاجرات بتلامود ناي مستر محلاو
ስምዕነት ይፈራረማየን እስምዕ ሃገራት ዝሃነጾ ናይ ኒውክሌር ስራሕ ንምእታው ከም ቅድመ ኩነታት ኮይኑ ዝቕጽል ዝህነጽ ናይ ኒውክሌር ጽንዓት መፈልፈል ዲዛይንን ወይ ብሉፕሪንት ናብ ምንዳፍ መኻድዮም ናይ ሚኒስትር ምሕላው ስምዕነት ምፍራሙ ስዒቡ ሕጂ ናይ ሩስያ ሮስቶም ኣብ ቴክኖሎጂ ዘለዎ ዝርዝር ሓበሬቱ ናይ ፕሮጀክት ወጻኢ ተመራጺ ቦታን ብዝኣመሰሎም ሓበሬታታት ምልውዋጥ ክጅምሩ እዮም እዚ ስምዕ ከይተፈረመ ሩስያ ንኢትዮጵያ ኒውክሌር ሪያክተር ከመይ ከም ዝሰርሕ ክተርያ ኣይትኽእልን ሶኒ ዝተጀመረ ክሳብ ጽባሕ ዓርቢ ዝጸንሕ ኣኼባ ኣብ ኒውክሌር ሚኒስትር ስምዕ ጥራይ ዝተኣከበ ኣይኮነን ክልቲአን ሃገራት ናይ ኒውክሌር ጸዓት መፈልፈልን ንምህናጽን ዝኽእል ፍኖተ ካርታ ወይ ዘውፅኦ ኮይነን ኣብ ዝቕጽሉ ዓመታት ደረጃ ብደረጃ ክትገብሮ ክንውናታ ዕላው ክገብሮ እዮም ኢትዮጵያ ናይ ኒውክሌር መሃንዲሳት ምልእማድን ምብቃዕን ዝጽበያ ኮይኑ ሩስያ በዚ ምትሕባር ከም እትሕግዝ ተገሊጸሎ ናይ ኒውክሌር ጽንዓት መፈልፈልን ኣበየናይ ቦታ እታ ሃገር ይሃንጽ ዝብል እውን ብዓለም ለኻዊ ናይ ኒውክሌር ጽንዓት ኤጀንሲ መለክዕ መሰረት ን10 ዓመታት ዘይንጸፍን መጠንን ማይን ዘይተማምን ቃላያትን ዘለዎም ከባቢታት ከም መለክዒ ይጥቀሙሉ ካብ ኢትዮጵያ ዓበይቲ ቃላያት ማእኸል ናይ ስምጢ ሸለቆ ቃላያት ዝዋይ ላንጎን ኣባያ ከምኡውን ከም ጣና ዝኣመሰሉ ሕፁያት እዮም ካብ ጽንዓት ምስርጫው አንጻር ቅድም ኢሉ ዝማዕበለ መሰረት ልምዓትን ዘለዎም ከባቢታት ሩባ ኦሞ ከም ሕፁይ ኣብ ምርጫ ኣለው ኮበራት ተኻትናለዎም ዘደለናይ መርእስተ ጉዳያት ኣዛዚምና ለና ላይክ ሼር ኮመንት ምግባር ቻናልና ዘለኩም ደገፍ ክትገልጹ ከም ዘይትርሱዕና ብልና ብኻልኦት ሓበሬታታት ተመሊስና ክሳብ ንራኸብ ሰላም